ئەسسالامۇئەلەيكۇم. بارلىق قىرغىزىستاندىكى قېرىنداشلار، پۈتۈن ئورتا ئاسىيادىكى قېرىنداشلىرىم. بۇ خىتاي ۋىرۇسى دۇنياغا تەھدىت بولۇش داۋام قىلىۋاتىدۇ. پۈتكۈل دۇنيا خەلقى خىتاي ۋىرۇسىنىڭ سەلبىي تەسىرىگە ئۇچرىماقتا ھازىر. مۇشۇنداق بىر پەيتتە بىزنىڭ قىرغىزىستاندىكى قېرىنداشلىرىمىز، خانىم-قىزلىرىمىز ئۆتكەندە ئاۋازىنى ئاڭلىدۇق. شۇنچىلىك قايغۇلۇق، تىترەپ تۇرۇپ سۆزلەپ دۇنيادىن ئۆتتى. ھازىر مانا بۈگۈن شۇ خانىملارنىڭ ئارقىدىن بۈيۈك دىنىي ئالىملىرىدىن بولغان چوپاق ھاجى ۋە سەدىردىن داموللام قاتارلىق ئىككى ئالىم خىتاي ۋىرۇسى سەۋەبىدىن ئالەمدىن ئۆتۈپتۇ. بىز بۇلارغا ناھايىتى قاتتىق تەزىيە بىلدۈرىمىز. ئامېرىكىدىكى بارلىق ئۇيغۇرلار نامىدىن، ئۆزەمنىڭ نامىدىن، ئائىلەم نامىدىن تەزىيە بىلدۈرىمەن. قىرغىزىستاندىكى بارلىق قېرىنداشلىرىمغا سەۋر تىلەيمەن ۋە بۇ ئالىملىرىمىزنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىغا سەۋر تىلەيمەن. شۇنىڭ بىلەن بىرگە، قىرغىزىستاندىكى يەنە قالغان قېرىنداشلىرىمنىڭ نەزىر چىراغ، توي تۆكۈنلەرگە بارماسلىقىنى، ھەتتا ئۇلارنىڭ نەزىر چىراغقا ئۆزلىرىنىڭ توي تۆكۈنىگە كېلىشىنى مۇشۇ قازا بولغانلارنىڭمۇ خالىمايدىغانلىقىنى، چۈنكى بۇ مىكروبنىڭ تارقاپ، تېز قىرىلىپ كېتىشىمىزگە مۇشۇ ئىشلارنىڭ سەۋەبچى بولۇۋاتقانلىقىنى، بىر-بىرىمىز بىلەن قۇچاقلىشىپ كۆرۈشمەسلىكىمىزنى، توي تۆكۈنلەر ۋە ئولتۇرۇشلار قىلماسلىقىمىزنى، ئۆزىمىزنى مۇشۇ قېتىمقى قىرغىنچىلىقتىن ساقلاپ قېلىش ئۈچۈن قاتتىق تىرىشچانلىق كۆرسىتىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. يەنە ئاڭلىشىمغا قارىغاندا، مەككە بازارلىرىدا ۋە ئۇيغۇرلار جىق تۇرغان يەرلەردە ناھايىتى كۆپ ئۆلۈم يېتىم بولۇۋېتىپتۇ دەپ ئاڭلىدىم. مەيلى ئۇيغۇر بولسۇن، مەيلى قىرغىز بولسۇن، مەيلى باشقا مىللەت بولسۇن، بارلىق قېرىنداشلىرىمىزنىڭ ئامان ئېسەن بولۇشىنى ئاللادىن سورايمەن. ئۆزەڭلارنىڭ ئېھتىيات قىلىشىڭلارنى، ئاغرىغان ۋاقتىدا يېمەك ئىچمەككە دىققەت قىلىپ، قۇۋۋەتلىك يەپ تۇرۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن.